کوٹہ ءَ ہار ءِ اثرمندیں مہلوک ءِ بحالی ءِ واستہ جوڑ کتگیں نگران کمیٹیانی ہلاف ءَ سندھ سرکار ءِ درخواست ءِ سرا فیصلہ سنائینتگ ءُ ججاناں کمیٹی ءِ سروکی ءَ چہ ہٹائینتگ۔ اے درگت ءَ ہار ءِ اثرمندیں مہلوک ءِ بحالی ءِ واستہ نگران کمیٹیانی ہلاف ءَ سندھ سرکار ءِ درخواست ءِ سرا تفصیلی فیصلہ شنگ کتگ انت۔ تفصیلی فیصلہ چیف جسٹس آف پاکستان جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ سئے رکنی بنچ ءَ نبیستگ۔ عدالت عظمیٰ ءِ نیمگ ءَ جاری کتگیں فیصلہ ءَ گوشگ بوتگ کہ ہار ءِ اثرمندیں مہلوک ءِ بحالی ءِ واستہ شہری کمیٹی وتی کار ءَ قانون ءِ حساب ءَ جاری بہ کن انت۔ گیش اے درگت ءَ گوشگ بوتگ کہ شہری کمیٹی ہار ءِ اثرمندیں مہلوک ءِ بحالی ءِ واستہ ادارہانی ہمگرنچی ءَ کار بہ کن انت۔ گیش زانگ بیت کہ سپریم کورٹ ءَ سندھ ہائی کورٹ ءِ فیصلہ ءِ ہلاف ءَ سندھ سرکار ءِ درخواست نیم منظور کتگ ءُ ہار ءِ اثرمندیں مہلوک ءِ بحالی ءِ ہاترا ججاناں شہری کمیٹیانی سروکی ءَ چہ ہٹائینتگ ءُ سپریم کورٹ ءَ شہری کمیٹیاناں ریلیف آپریشن ءِ ہدایت ءُ کنٹرول کنگ ءَ داشتگ۔ ایشی ہمراہی ءَ عدالت عظمیٰ ءَ پی ڈی ایم اے ءَ را ریلیف آپریشن ءِ رپورٹ ہر 2 ہفتگ ءَ پد سندھ ہائی کورٹ ءَ جمع کنگ ءِ پرمان ہم داتگ۔ گیش عدالت عظمیٰ ءَ ہار ءِ اثرمندیں مہلوک ءِ بحالی ءِ واستہ جوڑ بوتگیں شہری کمیٹیاناں زالبولانی ہوار کنگ ءِ پرمان ہم داتگ ءُ سپریم کورٹ ءَ اثرمندیں دمگاں زالبولانی چار ءُ ٹپاس ءُ طبی سہولت فراہم کنگ ءِ ہم پرمان داتگ۔ وش نیوز، کراچی۔